سلامات عني هبلي كوراتن فتواتن تقاتلتي مدب سبوعين تايمس لمون كم تلمودين ساعة الزحارنا يوم حصرتن اوانون زبلنا يمزيناتات حزنا لكم مسينا لان سنة مكتالكم نعدم فلما عند نتاتهم نابخم كنابل ودف حزبا ويان حارنت تግራይ زحጉስ መግለጽ ዘርጊሕሎም ዝርዝር እቲ መግለጺ ኣብ ምድላውና ክትረኽቡ ኢኹም ግዚያዊ ምምሕዳር ትግራይ እውን ብመንገዲ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ኣመልኪቱ ኣቢሉ መግለጽ ዘርጊሕሎ ኣብ መግለጺኡ እንታይ በለ ዝርዝሩ ክናባኹም ክነብል ኢና ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ እውን ኣብ ዋናው ኩነታት ኣድሂቡ ስፍሕ ዝበለ ጋዜጣዊ መግለጽ እንዳሃበ ይርከብ ኣብዚ ጉዳይ እውን ተወሳኺ ሓበሬታ ክነካፍለኩም ኢና በኻሊ ወገን ቀዳማይ ሚኒስትር دكتور أبي أحمد أبي بيت مخرط وكالة حزب إثيوبيا قريب مبرهك مخوان تسمع له أفز قد وانا كالي توسخ الزرزر حبريتك نكفلكم هنا بركز ور وانا ومدلو زكاة تعدتهم مدلونا هسقع فصامة بمصنع حنا كتكتات الوان عدم لايك كومنت شير سبسكرايب مقباركي زنقعوهم ببزر لكم سنة يتصانحيتم كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس قدمي ناب زرزر زيناتاتنا مسكرنا قدم قبل قدم حيدا الساعتات بزرقحنا يون ناي دحر ساعات زينانا ابا حاوزين الدبداب درون كم زتفصم متقاسنا زذكريوم اذا حبريتا كاب چبوط انبلوم فلفلات زرخبنا حبريتا ولا كنت نبرم جيجا خوينو ترخيبولم نت زتفصم جيجا كابلبي دقيمنا يكرتنا حتت كم زعينه جيجاتات دقيم من خيف صمو دبا كم تلمودت بطنقاق نمسرح قال كنعتو نفتم حزون دقيمنا نزفصمنا يجيجا كابلبي كرتنا حتت ኣብ መሰረታዊ ሸቀጥ ዘይምኹነ ወሰኽ ዋጋ ዝገበሩ ነጋዶ ሕጋው ስጉምቲ ተወሲድዎም ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ኣብ ልዕሊ ዘይሕጋውን ዘይምክንያታውን ወሰኽ ዋጋ መሰረታዊ ሸቀጣት ዝገበሩ ነጋዶ ሕጋው ስጉምቲ ምውሳዱ ኣተሓባበር ከይዲ ስራሕ ስርዓትን ክትትልን ቁጽጽርን እቲ ክፍለ ከተማ መውጫ ገብረትን ሳይገልጽሎም እቲ ኣብ ሸቀጣት ብዕሊ ዝተጋነነ ዘይሕጋው ወሰኽ ዋጋ ዝገበሩ 25 ነጋዶ ዝተወሰደ ትካላት ናይ ምዕሻግ ስጉምቲ ተመሳሳሊ ጸገም ኣብ ዝፈጥሩ ነጋዶ ተጠናኺሩ ዝቅጽል ምዃኑ ኣይተም ማውጫ ኣብ ዝዘርጉ ሓበሬታ ጠቂሱሎም وهاب جلجالوت ترانسبورت الزخانة السلام باس عاب جلجالوتو وسخ واجا كم زي جبر بمقلاصم قبل على وسخ زريو سرحتني تعطي انتخال اليوم سلكي بمدوال تقوم حاون كبله تقيسلهم سلام باس عاوز جودة عمل كيتو عاب زرقو حسف حزب الحبريتم سلام باس من عينته نواجا وسخ كم زي جبر بمفلات يخون بر واجا وسخ بمقبار زصرحو الكسبات انتخال اليوم بزيرو 9 ويقع 0934 بمدوال تقوم حابونا قبل نتقلقلتي حبريتا هيبولو بركز بولو تقلقلتي بمنقد داير إيتوبيا نخقبر وتلمو مزنبرو من قصقصات متقالو سيعبو سلام باس مساسلو هاجر أقوارس زخون باسات كتكم جميرولم نزع الدلزي كبل لسولو زداليو سرحتنياتات سلام باس دما أب واقع عزيز سكف واقع وسخ بمرأي دما تقلقلتي كنقلاتو كم زوحلو تقليصولم قدامي منستر دكتور أبي أحمد أب زقصل سولس أب بيت مخري توكل حزب قريبم أب زتفرالي قدات مبرهك مخانو تقليصو أب لعلى تقراي سلاموين علامات قبر متقعة درون نخفصم بفيرمو تأزاز زحابة قدامي منستر دكتور أبي أحمد أب بيت مخري توكل حزب إثيوبيا قريبم نتي أب تقراي زكايد زلو واتحاد وفر عمل كتوسف حزب لمبرهك بتثبيت كم تقبر تقليصو حمشاي معالتو الزغصر واتحاد متفنان بنجست فيدرال سراوي تقراين عمل كتوم اسكع حزي ازز بحال مجلس زي زرقها فيدرال منجستم أبت وان زهبور إيتو تثبيت تقبر لمخوانو تقليصلهم وانا حبريتها كاب بيرو قدات كومنيكيشن تقراين قبل على السلامين سيفيلات تقبر الدبداب درون كخونا نزقبو تقباري قبل اتبيرو تقايسلهم لومي قبل عليه السلامين سيفيلات تقبر الدبداب درون قدات ابني علتا وصرحو من نهالو زتفصم خوينم اب كالوت قدات كيبصح حزبنا اب تقلل علتا ومن قصقاسم تنقاق خقبر بيرو قدات كومنيكيشن تقراي تصوي لهم اب على كلتا ناي سفحافت صعنات ايسوزم ناب لومي 23 طريق 2018 عام تمرت باع قضاء راجز زوج استفصم متقعة درون حاد شفر حيوتون تحالف
ሓደ ረዳት ድማ መጉዳእቲ በጽሒዎ ኣሎ ክብል ጠቂሱሎም እቲ መጥቃዕቲ ኣብ ሰላማውያን ሲቪላትን ንብረት ውልቀ ሰብ ሃፍቲ ናይ ጽዕነት ኣይሱዙ ዝተፈጸመ ኮይኑ ሸቐጣ ሸቐጥ በርበረ ባናና ዘይትን ቡንን ጽዒነን ኣብ ዝጓዓዛ ዝነበራ ምዃኑ ጠቂሱሎም ኣብ መወዳእታ እቲ ዝተፈጠረ ሓደጋ ከም መልዕሊ ምኽንያት ብምጥቃም ኣብ ማሕበራዊ ሚድያ ዝውዛዕ ዘሎ ጉጉይ ሓበሬታ ክእረም ከም ዘለዎ ብምሕባር ነዚ ኣቃሊልካ ብምርኣይ ጉጉይ ሓበሬታ ብምጽሓፍ ንህዝቢ ምድንጋር ዘስዕቦ ጸገም ካብቲ ተግባር ዝተፈለየ ስለ ዘይኮነ ናይ ሕጊ ተሓታትነት ከስዕብ ከም ዝኽእል ብምግላጽ ካብ ተግባርኩም ተቆጠቡ ክብል ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ሎም መዓንቲ 23 ጥሪ 2018 ዓ.ም ብኣቆጻጽራ ገዝ ኣብ ዝዘርግሖ ትርር ዝበለ መግለጺ ጠቂሱሎም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ ዋናው ኩነታት ትግራይ ኣድሂቦም ስፍሕ ዝበለ ጋዜጣዊ መብርሂ ክህቡ ምዃኖም ተገሊጹ ሕዚ እውን እቲ ጋዜጣዊ መብርሂ ወሃብ ከም ዘሎ ዝበጽሕን ሓበሬታ የመላኽት ኣብ ዝቕጽሉ ሰዓታት ዝርዝር እቲ ሓበሬታ ከም ተስተለመደ ኣብ ሰዓቱ ናባኹም ንምብጻሕ ክንፍትን ኢና ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሓምሻይ መዓልቱ ሒዙ ዝርከብ ግጭት ፌደራል መንግስትን መንግስት ትግራይን እስካ ሕዚ ድምጾም ምጥፎም ስዒቡ ብሰፊሑ ወቀሳ እንዳገጠሞም ይርከብ ጸለምቲ ሕድሕዳዊ ግጭት በኣንፈት ዓፋር ተጋሩን ንሕድሕዶም ዝተዋግእሉ ከቢድ ኩናት ብድሮናት ዝተሓገዘ መጥቃዕትታት ፌደራል መንግስትን እዚ ኩሉ ኣብ ማእከል ትግራይ እንትፍጸም ንትግራይ ዘመሓድሩ ዘለው ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ድምጾም ኣጥፊኦም ምጽንሖም ንብዙሓት ኣገሪሙ ጸኒሑ እዩ ኣብዚ ሕዚ እዋን ግን ነዞም ኩሎም ጉዳያት አመልክቶም መብርህ ክህቡ ተጽቢት ከም ዝግበር ተጠቂሱሎም ተበግሶ ሕብረት አፍሪካ ከም ዝቅበልን ንዘተቅር ምዃኑ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጠቂሱ ውድብ ሕወሓት ኣብ ወንበር ሕብረት አፍሪካ ኣብ ዝቀንያት ንዘቅረቦ ጻውዒት ልዘበ ምህዳ ውጥረት ቅብል ከም ዝገበሮ ኣብ ዘኻቦ ምላሽ ጠቂሱሎም ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ሎሚ ኣብ ዝጽሓፎ ምላሽ እቲ ብሕብረት አፍሪካ ዝወፀ መግለጺ ቅብል ምዃኑን ንተበግሶ እቶም ኣብ ወንበር ብምስጋን ብወገን ውድብ ሕወሓት ንዘተን መረዳን ቁርብ ምዃኑ ጠቂሱሎም ሕወሓት ካብ ቀደም እውን ንሰላምን ምርጋን ዘለዎ ነባሪ ተወፋይነትን ቅዋምን ብምግላጽ እዚ እውን ኣብ ሓቀኛ ንኹሉ ዝሓቆፈ ውጽኢታዊ ኣብ ዝኾነ ዘተ ንምስታፍ ድሉ ምዃኑ ጠቂሱሎም ምሉእን ኣድማዕን ኣተገባብራ ስምምዕነት ምቁራጽ ተጻብኦ ፕሪቶሪያ ንምድጋፍ ዘኽእል ምምችቻው ሕብረት አፍሪካ ድማ ተጽቢት ንገብር ክብል ኣብ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ኣብ ደብዳቤው ጠቂሱሎም ኣብ ትግራይ ዘሎ ወጥሪ ንኽሓደ ኣብ ወንበር ሕብረት አፍሪካ መሐመድ አሊ የሱፍ ንዝወሰድዎ ተበግሶ ዘመስገነ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ንጭቡጥ ተግባራዊ ምፍጻም ውዕል ፕሪቶሪያ ክልቴና ተደራድርቲ ኣካላት ብማእኸላይነት ሕብረት አፍሪካ እንኮላይ ብተሳትፎ ላዕለዎት ልኡኽ ሕብረት አፍሪካ ንምዝታይ ቁሩብ ኢና ክብል ኣወንታዊ ምላሽ ከም ዝሃበ ኣብቲ ደብዳቤ ተጠቂሱ ይርከብ